بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا تساں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ ویڈیو شروع کریندوں، لیکن میݙی گزارش دے اتے تھوڑی جہی پیاری موسیقی، تھوڑے جہے فطرت دے حسین منظر ݙیکھ گھنو، ولا ویڈیو شروع کریندوں۔ نہ راہ ویندیں تے وقت ونڄا نہ روک، تیݙے ذمے وار تاں نئیں۔ نہ راہ ویندیں تے وقت ونڄا نہ روک، تیݙے ذمے وار تاں نئیں۔ بھڄ بھڄ کے پاڳل تھی ویسیں، نہ ہوک تیݙے ذمے وار تاں نئیں۔ ہر چوک تے روندیں، ہو دھاں کڈھدئیں وو۔ ہر چوک تے روندئیں دھاں کڈھدئیں، اے چوک تیݙے ذمے وار تاں نئیں۔ یا مر یا عشرت بر تھی ونڄے، اے لوک تیݙے ذمے وار تاں نئیں، اے لوک تیݙے ذمے وار تاں نئیں۔ خاتون ہئی، اوندی اولاد کائنا ہئی۔ اللہ تعالیٰ کنے دعائیں منگیاں سی۔ اللہ تبارک و تعالیٰ نے ہک سوہݨا جیہاں پیارا جیہاں پتر ݙتے۔ پتر کوں پیار نال، محبت نال پالے سی۔ جیڑھے ویلے او وݙا سارا تھی ڳئے، پچھے ہر ماء پیو دی خواہش ہوندی ہے، بھلی ساݙا ٻال پتر ساݙی سکھ سہولت واسطے کوئی کم کرے، کجھ کما کے گھن آوے اور اساں سکھے تھی ونڄوں۔ پتر وی سیاݨا ہا، اونکوں پچھے بھیڄو سی، ابا ونڄ کوئی کم کار ڳول۔ او گھروں ٻاہر نکل پیا روزگار دی تلاش اچ۔ چند ݙیہاڑے جیڑھے ویلے گزرے، خاتون کوں دل اچ خیال پیا آندے کہ کیوں نہ میں کوئی ایجھی نیکی کراں جیندے نال میݙے ٻال کوں روزگار ہی مل پووے تے او انشاءاللہ سلامت وی رہ ونڄے۔ نیکی اوں کیا سوچی ہے؟ اوں آکھیے میں ہک روٹی پکیساں، روزانہ ہک فقیر کوں ݙیساں۔ ہک روٹی پکا تے دروازے دے وچ کھڑ تھئی ہے۔ ہک کٻڑا جیہاں لاچار فقیر جیڑھا ہے، او آئے، اونکوں او روٹی ݙتی ہسی۔ اونکوں پئی آہدی ہے، بابا، روز روٹی اتھوں میں کنوں گھن ڳیا کر، لیکن میں دروازے تے تیݙا انتظار نہ کریساں، میں روٹی اے دروازے دے نال دیوار دے اتے رکھدی رہساں، توں اپݨا جیڑھلے آویں اتھوں چا کریں ڳیا پیا کر۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ لیکن او فقیر ٻیا کجھ نہ آہدا، ہک آواز لیندا ہا، او آہدا، برائی کریسو تساں کنے رہسی، چنڳائی کریسو تساں کنے رہسی۔ او روٹی چا کے لڳا ڳئے۔ ولا خاتون روزانہ او روٹی بݨا کے ہوں دیوار دے اتے رکھ ݙیندی ہئی تے او فقیر اپݨا آواز ضرور لیندا ہا کہ نیکی کریسو تساں کنے رہسی، برائی کریسو تساں کنے رہسی۔ ایویں ݙیہاڑے گزردے رہ ڳئے۔ خاتون کوں اے ڳالھ سمجھ نہ آندی ہئی۔ ولا او ناراض ہی تھیندی ہئی، اے مہمل جیہاں، بے معنی جیہاں جملہ الا کرہیں کیوں ویندا ہوسی روز؟ سوچ تے زور ݙتس، اوندی سمجھ نہ آندی ہئی ڳالھ۔ ہک ݙینہوار ناراض تھی پئی ہے۔ روٹی جیڑھی پکائی ہسی، اوندے وچ کاوڑ کنوں زہر چا ملائی ہسی۔ بھلی فقیر کھاوسی، مرسی، جان چھٹسی۔ میکوں ایندی ڳالھ ہی نہیں سمجھ آندی، پتہ نہیں روز اے کیا آکھ کرہیں ویندے پیا۔ نیکی کریسو تساں کنے رہسی، برائی کریسو تساں کنے رہسی۔ جیڑھے ویلے روٹی دے وچ زہر ملا پکا کرہیں تے اتھے رکھݨ ڳئی ہے جاہ دے اتے، دل وچ خیال آ ڳئے کہ اہاں اے نہ کر، اے کیا پئی کریندی؟ روٹی کوں ولا چاتے سی چا ونڄ تنور دے وچ سٹ گھتی اس، او روٹی سڑ ڳئی ہے۔ ولا ٻی روٹی جیڑھی صاف ستھری ہئی، او چا کرہیں ونڄ ہوں جاہ دے اتے چا رکھی اس۔ فقیر آئے، روٹی چاتی اس، اوں ولا آواز ݙتی ہے کہ نیکی کریسو تساں کنے رہسی، برائی کریسو تساں کنے رہسی۔ او لڳا ڳئے۔ عورت اپݨے گھر دے کمیں کاریں لڳ ڳئی ہے۔ دیگر the time ہا، دروازے تے دستک تھئی ہے۔ خاتون ٹردی ڳئی، ونڄ دروازے کوں کھولے سی۔ دروازے کوں کھولی ہے تاں حیران رہ ڳئی ہے کہ اجڑیا پجڑیا، تھکیا ہاریا، بے حال نڈھال پتر او سامݨے کھڑے تھیا۔ پھر تے جذبات کنوں کوں ڳلے لائے سی، پیار محبت ݙتی اس، کوں گھر گھن آئی ہے۔ ابا صدقے تھیواں، تیݙا اے حال کیویں تھی ڳئے؟ اوں آکھیا، اماں بس نہ پچھ، میں روزگار روزی دی نیت نال نکتھا تے ہاں گھروں۔ میݙا اڄ تک کوئی سبب نہیں بݨیا، کتھائیں میکوں روزی نہیں ملی۔ میں ایویں ݙینہہ ہن گزریندا رہ ڳیاں، کوشش کریندا رہ ڳیاں، جاہ جاہ پھریاں، لیکن میکوں روزگار کتھائیں نہیں ملیا۔ تنگ تھی کرائیں سوچیم ہݨ گھر ول ونڄاں، اتھاں تاں نہ کجھ کھاوݨ دی لبھدی ہے، نہ کجھ پیوݨ دی لبھدی ہے، چلو اپݨے گھر تاں ول ویساں۔ زاد راہ ہی کائنا ہا، کوئی خرچہ سفر دا ہی کائنا ہا، پیدل ٹر پیا۔ ٹردا رہ ڳیا، ٹردا رہ ڳیا، ٹردا رہ ڳیا۔ گھر کنوں کجھ منزل جلے پرے ہامی، میݙے جان دے وچ ساہ نہیں رہ ڳیا، میں نڈھال تھی کریں، تقریباً نیم بے ہوش تھی کریں ڈھہہ پیا۔ میں جو اتھیں ڈھٹھاں، تھوڑی دیر دے بعد ہک کٻڑا آدمی آ ڳئے، او ہک روٹی چاتی ودا ہا۔ میݙے کٹھے آن ٻیٹھے، میکوں ہوش ݙیوائسی کجھ۔ میکوں آکھیسی، خیر ہے نوجوان، کیوں توں ایں حال اچ؟ اوں آکھیا، یار میں ٻہوں دور کنے سفر کریندا ہاں نا، بکھا تسا ہمی، سفر دی تھکاوٹ کنوں میں نڈھال تھی کے اتھیں ڈھہہ پیاں، میکوں وݙے زور دی بکھ لڳی ہے۔ آکھیس، اماں اوں کٻڑے فقیر جیڑھا ہے او روٹی۔ اوں آکھیا، یار روٹی چائی تاں میں اپݨے واسطے وداں، ہیندے علاوہ میݙا کوئی آسرا کائنی۔ اے روز میکوں ہک جاہ توں روٹی ملدی، اوہا کھانداں تے زندہ وداں تھیا۔ لیکن توں میکوں زیادہ حقدار لڳدا پئیں، لہذا اے روٹی اڄ توں کھا۔ اوں روٹی میکوں ݙتی ہے، او میں کھادی ہے۔ ولا میکوں تھوڑا جیہاں پاݨی پلائیسی، میں تھوڑا جیہاں بحال تھیاں، ولا ٹر پیاں تے ہݨ گھر پہنچ ڳیاں۔ جیڑھے ویلے عورت ایہا ڳالھ سݨی، اوندے پیریں چوں زمین نکلی ڳئی ہے۔ اونکوں فقیر دا او سارا جملہ اکھیں دے اڳوں آ ڳئے کہ او کیا آہدا ہا۔ او آہدا، نیکی کریسو، تساں کنے رہسی، برائی کریسو، تساں کنے رہسی۔ اونکوں سارے اوں جملے دا مفہوم سمجھ آ ڳئے کہ میں اڄ او زہر والی روٹی اتھیں رکھ ݙیندی تے ایہا روٹی کٻڑا فقیر میݙے پتر کوں کھوا ݙیوے ہا، میݙا پتر اڄ ایں دنیا تے میݙے سامݨے نہ ٻیٹھا ہووے ہا۔ لہذا ہوں ویلے میکوں خیال آ ڳئے، میں او برائی ترک کیتی ہے، نیکی کوں منتخب کیتم، اوہا نیکی پھردی ہوئی میݙے سامݨے اڳوں اے میݙے پتر دی شکل وچ آئی ٻیٹھی ہے۔ اے کہاݨی سݨاوݨ دا یا اے ڳالھیں کرݨ دا مقصد اے ہوندے کہ ایندے وچوں اساں کوئی نہ کوئی سبق حاصل کیتا کروں۔ ٻئے دے واسطے جیڑھا کجھ چاہسو، لوٹ کراہیں اپݨے اڳوں ہوسی۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ ملسوں بشرط زندگی نویں ویڈیو وچ۔ میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔